بونجور، يا رب تكونوا بخير. معكم مدام أمنة، والنهاردة هندخل ريفيزيون بتاعت فرنسي دوزيام بريمير. هناخد تكست ونحاول نحل عليه الكاستيون بتاعته. يعني النهاردة هنعمل اتيود دو تكست. التكست بيقول il fait froid، il fait froid، الجو بارد، et la neige tombe sans arrêt، والتلج بينزل من غير توقف. sans arrêt يعني من غير توقف. Dans la maison, في البيت, Marc, Pierre et Aline s'ennuient alors, mais زهقانين. Ils demandent à leur mère, طلبوا من أمهم, de sortir pour jouer dehors. طلبوا من أمهم إنهم يطلعوا يلعبوا برا, dehors, برا. Le jardin est couvert de neige. الحديقة مغطية بالتلج. Un vent violent. رياح شديدة, souffle, بتعصف. Il secoue les arbres et les arrache et arrache les feuilles. بيهز, secoue, يعني بيهز الأشجار ويقطع الورق. Les enfants mettent leurs pulls et des bottes en caoutchouc. الأطفال لبسوا بلوفر وبوت من نايلون, من بلاستيك, عشان et sortent dans le jardin. لبسوا بوت من نايلون عشان ما يتبلوش. Et sortent dans le jardin. وطلعوا للحديقة. La maman propose à ses enfants, ماما اقترحت على الأطفال, de faire un bonhomme de neige, عشان يعملوا رجل التلج. Pendant que les enfants jouent, والأطفال بيلعبوا, maman leur prépare une bonne soupe chaude. ماما حضرت لهم شوربة سخنة pour le dîner, للعشاء. Le soir. نيجي بقى للكاستيون. أول سؤال. Quelle saison se passe l'histoire? Quelle saison se passe l'histoire? Et هما الكلمات اللي مش هنحتاجها في الريبونس. عندنا en quelle saison, في أي فصل حدثت القصة. En quelle saison مش محتاجينها. في أي فصل مش محتاجينها. Se passe l'histoire et le verbe بعدين السوجيه, لأن في الكاستيون بنقلب la phrase interrogative يجي الverb قبل السوجيه, عكس la phrase affirmative أو la phrase declarative اللي يكون فيها أول حاجة هو السوجيه بعدين الverb. شوفنا ده في درس الفراز. L'histoire se passe. مش موجودة صراحة في التكست كده, بس ايه, يعني في جملة دل على كده. السؤال ده استنتاجي, مش هنجيبه directement من النص, وان indirect. relève du texte, copie une phrase qui le montre, يعني بنجيب جملة اللي بتبين ان القصة فعلا حدثت في فصل الشتاء, اللي هي اهي il fait froid, la neige tombe sans arrêt. امتى المطر التلج بينزل بدون توقف. هنقول كده la phrase qui le montre, ونحط deux points ونجاوب la phrase qui le montre, deux points ونجاوب. الفراز هي ايه؟ il fait froid et la neige tombe sans arrêt. الجو ساقع جدا والتلج بي بي بيمط بي بي يعني بينزل من غير توقف. دي la première question. Passons au deuxième question. Qu'est-ce que maman prépare pour le dîner? Qu'est-ce que maman prépare pour le dîner? دايما بنمسح المو interrogatif qu'est-ce que, مش محتاجينه, احنا هنجاوب ونقول pour le dîner أو نروح للتكست. هنا قال إيه؟ maman leur prépare une bonne soupe chaude pour le dîner. maman prépare une bonne soupe chaude
بور لو دين، يعني جاوب زي التكست تماما، لما يكون الجواب صريح بنحطه زي ما هو. مامون بريبار اون بون سوب شود بور لو ديني. ماما بتحضر شوربة سخنة ولذيذة للعشاء، جايبينها من التكست كوبي باست، كوبي كولي. داكور، احنا ما اخترعناش اي حاجة. Troisième question, cette famille est composée de combien de personnes? Nomme-les. الأسرة دي مكونة من كم فرد؟ سميهم، يعني بأسماءهم. نرجع للتكست ونروح واحدة واحدة. Il fait froid, la neige tombe sans arrêt dans la maison. Marc, Pierre et Aline. Marc, Pierre et Aline, يعني les trois frères اسمهم Marc, Pierre et Aline. Plus la maman et le papa. يعني نكتب كده. Cette famille se compose. هو elle combien؟ نحط عدد. Se compose de 5 personnes. De 5 personnes. Une note de point. De point. Le papa. La maman. Pierre. نطلع فوق. مارك، بيير و ألين. les enfants. مارك، بيير و ألين. quatrième question. Pourquoi les mères, les enfants et l'enfant veulent aiser jouer il abou dehors barra. Pourquoi les enfants veulent jouer dehors? Les mères et l'enfant habin ou aiser il abou barra. هنروح نلاقيه. أول حاجة نشيل pourquoi. وإحنا دايما لما نقول لما نشوف pourquoi نشيلها. les mères بنحط ال باقي الجملة زي ما هي. les enfants veulent jouer dehors. بصوا انا عدت الجملة زي ما هي. veulent jouer dehors. عندنا pourquoi على طول بعد الجملة بتاعت الكاستيون بنحط parce que ou bien ou car. parce que car. نوقف هنا نروح للتكست. S'ennuie. Alors, ils demandent leur mère de sortir pour jouer dehors. يعني هم طلعوا يلعبوا برا عشان كانوا زهقانين. D'accord? Car ils s'ennuient. عشان هم زهقانين. Car ils s'ennuient. أو parce qu'ils s'ennuient. D'accord? نحط يا إما دي يا إما دي. مش الاتنين. يا إما دي. يا إما دي. واحدة من اتنين. car il s'ennuie. دلوقتي relève du texte. relève du texte. طلع من التكست. un nom propre est mêlé dans une phrase. nom propre يا جماعة معناها اسم شخص أو اسم مكان. اسم إنسان عاقل أو اسم مكان. وما يكونش مسبوق بديترمينون خالص إلا في حالات نادرة جدا. يعني ما فيش قبليه لو ولا لا ولا لي ولا ست. نو. بيكون بيير. اسم إنسان عمر سلمى جاك فيوليت. اسم مكان إيجيبت كير المقطم سون إسكندرية أسوان واشنطن باريس. اسم إنسان أو اسم مكان. بس كده هنروح هنا للتكست وندور. سهلة جدا. هنلاقي مارك بيير و ألين. مارك بيير و ألين. عندنا نحن نختار واحد. هنقول مثلا انون بروبر لون. ولازم يكون من التكست ما نجيبش من دماغنا. اوعوا. نون بروبر يعني نقول مثلا مارك ده انون بروبر. نعمله في فراز. لا فراز
نختار جملة بسيطة عشان ما نغلطش. مارك جو او بالون. الجملة بتكون من عندنا، الكلمة بنطلعها من التكست بس الجملة بنحطها من عندنا. مارك جو او بالون. ممكن جملة تانية، مارك في سي دوفوار، بيعمل الواجب بتاعه او الواجبات بتاعه. سون دوفوار. داكور. ودايما الجملة تبتدي بماجيسكول وتخلص سو تيرمين بار ان بوين. ان نون كومان بلوريال اي ميلو دون اون فراز. نون كومان بقى هو العكس، هو اسم شخص، اسم شيء، جماد، اسم اي حاجة بس تكون كومان يعني مشتركة، لون، فاكهة، خضار، اي حاجة، ويكون قبليها ان دي تيرمينون. ان دي تيرمينون يعني بيكون قبليها ان ارتيكل ديفيني، يعني بيكون قبليها لو ولا لا ولا لي ولا ال ابوستروف، يكون قبليها ان ولا اون ولا دي ارتيكل ان ديفيني، يكون بها قبلها اسم اشاره سات اسماء الاشاره از ارتيكل ديمونستراتيف ارتيكل بوسيسيف ادجكتيف بوسيسيف، اي حاجه من دول، بس هم عايزينه بلوريال يعني في الجمع. لي زونفون باغ اكزومبل، لي زونفون، لي زونفون. alors بنحط نون كومان. نون كومان لي زونفون لازم يكون في الجمع. لي زونفون. لا فراز لي زونفون فون، لو فيرب الي في البريزون، ا ليكول. عملنا جمله من عندنا. داك لدي هنروح للتكست وندور. Un article, une phrase commence par un nom commun. عندنا كتير. عندنا le soir, toute la famille se réunit autour de la table. عندنا le jardin est couvert de neige. عندنا la maman propose à ses enfants. احنا هنختار دي. Le jardin est couvert de neige. الحديقة مغطية بالثلج. Le jardin est couvert de neige. Point. الجملة دي قال لك طلعها من لما يقول لك اعمل انت في ميلو دونز اون فراز، يعني الفراز من عندك انت او من عندك انت. لما يقول لك غولاف دو تكست اون فراز، معناها الجملة هتكون من التكست. ان فيرب دو بروميي جروب او بلوريال. ان فيرب دو بروميي جروب او بلوريال يعني فعل المجموعة الأولى بيكون متصرف في البلوريال، يا يعني إما مع نو أو فو أو إيل أفيك إس أو إل أفيك إس، هو ده البلوريال مع الجمع. من هنا les enfants s'ennuient. ممكن نختار فيرب تاني. les enfants mettent de troisième groupe. نروح واحده واحده. pendant les enfants jouent. les enfants jouent. c'est le verbe jouer. les enfants jouent. un verbe de premier groupe au pluriel. les enfants jouent. عندنا جو. نشوف اذا كان في مانج. لو فيرب مانجي. ده البروميير جروب جو اي مانج. عندنا الفيرب جوي وعندنا الفيرب مانجي. Mange. Le verbe jouer, le verbe joue, l'infinitif بتاعه jouer. Ou le verbe mange, le verbe l'infinitif بتاعه manger. D'accord. Une expression qui indique le présent. يعني تعبير أو كلمة تدل على إنهم في ال في ال في ال présent. Les expressions du présent أخذناهم في درس البريزون. هنشوف في التكست. La soupe, papa, maman embrassent les enfants avant d'aller dormir. Le soir, كلمة le soir في المساء. دي بتدل على البريزون.
Pierre, ils s'amusent leur mère de sortir jouer dehors. Alors, l'expression qui montre énorme bit kalemou fait le présent, il y a le soir. Le soir. D'accord? Le soir. Remplace papa et maman par un pronom personnel. Papa et maman, يعني بابا وماما اللي هما اتنين جمع فنحط بدلهم il avec s. ليه بدأ il avec s؟ ما في ماما؟ لا، لو كان عندنا ست وراجل بنقول il. لو عندنا 100 ست وفي وسطهم راجل واحد أو مذكر واحد هنحط il avec s. نحط elle avec s لما يكونوا كلهم بنات. D'accord؟ Un nom, un mot au masculin, اسم أو كاسم في الماسكولا. Un homme. Le jardin, le soir, كلهم في يوم لما يكون معاهم الارتيكل le يعني un mot هما قالوا كلمة. Le jardin, le soir, un bonhomme, كل دول des mots.